Her şey karşıya Güzel yapacağım. Yapalım. Alfatına ciğer falan. دخوازم كركم نخوشة بين سالي العرضية خانية كريتة محمي رتبتا كريام سيساتا جارا من هنا كركم نخوشة أف تيمور سري تا دمار تقانك سري ويتا برمتنا بعدين باني جارا من هنا تخوازموني جارا كشمرة بكن كركم نخوشة أتخوازم قد تختورك تداوي كاوي تشكي ياردمك تخوازم كركم هر سيزار وكم نيك جم ديامنا سيل جمنا جارا من هنا سنكان ما خوتي زلامه مش نخوشه از سقطم زلام نخوشه كركم حالويا حمد تيمورة تمرت قان سريوي ديا قواتا مناجه اتخوازم جبو خودت چاره کشمرش كركمرا اون ببندیتن كركم ادنا خواستم گوز گوره گولو بمری يعني كركم گوته ولو دمارت قان سريته هيا بإلارة بمینه بمری انا خواستم تبر تره کسینش یه کسینش کس زاروکه کسی نمیره یم جینه ولودی يعني ناخواستم كركم ولو گوز گوره هری بمری يعني چارم اف زادم علام چو خانیه مچو فراخه مچون هر تشته مچو او خوته و زاروکه ممانه از چارک خانی کم هم خراب و از کریه خلکه تمام سیاستی وی رطوبت تختورت بینخ دری رطوبت چارم اف عاف ده سرمه هرو از آوا گوبرانات تیجد که سرمو زاروکه مدا خلق صوبة دانمه تشتانمه از تخوازمو یارتم که بزاروکه مرا کرکه من خوش را بکن. بقول والله چارم اما قوم بلکه بخدا وش یکی مسلمان و نمولا بیر ند برشی. متخوازه. أتما فيزيكا زادا عدد فيزيكا تداوي فيزيكا تكم أبدا. نخوشم برما ملينا كان بشغل تعيش تزيد تعيش منها زادا زارو قبنا خاطر يكينات نخوندن. يكين بنا چارم ملينا معنا حمد بينا خوش. بحمو بيبانا خدي تشكامنينا هاوا هم تخوازن yardım ki ابنا كريمة نخوشیت چیه؟ كمي كلمة كمي كلمسي. Olmaz ne oğlum? ده بيجي من كل سنة.